چوان مير مرسل سندي ڇا مدح، دنيا جي چڱن کان چڱو هر طرح. عجب يار حضرت چڱي جا چڱا، وڃان تن ته قربان لک لک لڱا. هيا پاڻ ۾ پاڪ شير و شڪر، خصوصاً علي جو جاٽو عمر. عجب فاطمه بنت حضرت سندي، وڏي فيض احسان جي هئي ندي. امامن جي سڪ ۾ گداسي وتان، پتنگ جا پرين لا پياسي وتان. پيغمبر سان چاچن جي ڏاڍي پياس، شهيدن سندا شاهه حمزه عباس. صحابن جي سڪ جو ڪريان ڇا ذڪر، سڙي ويو سندن سوز ۾ جي جگر. وڏو پير پيرن ۾ پيران پير، خدا جو هيو دادلو دستگير. ٻڌو مومنو هي خبر اڄ عجيب، ٻڌائي اوهان کي جٺو هي غريب. هيو شخص هڪڙو خدا جو ولي، وڏو فيض وارو فتح موصلي. ڪيو تنهن اچي هڪ شهر مان گذر، هيو ڏينهن اضحيٰ جو عالي قدر. ڪري طرف اڃا جو هڪڙي نگاهه، نظر آيس هڪ وڏو قتل گاهه. پيل منجهس ڪيئي ڪٺل جانور، ڪٺا مؤمنن خاص عضوا ذڪر. ڏسي ڪوش عاشق آيو جوش ۾، خدائي حڪم آيس هوش ۾. خدا جي لڳس دوست جو خواب دل، وڏو جڳ وڏو جڳ ۾ عضوا سندو جي اصل. ڪيائين کنيائين اکيون ٻئي طرف آسمان، رنو ٿيس ڳوڙها اکين تان روان. چيائين اي مولا ٿئي معلوم حال، سواسر سڃي جي نه مون وٽ مال. ڪريو سر سڃو منهنجو سائين قبول، مڃيو عرض منهنجو محاب رسول. ائين چئي هليو هوش ويڙس هٿان، هلايائين آڱر حلق جي مٿان. لڳو پرت مان پڙهڻ تڪبير کي، پسي ويو ڪيائين سچو سير کي. ڪري ڪنڌ ڀر پيو خدا جو خليل، ڪريو هو ڪسڻ ويل جي اسماعيل. ڪريا ڪيئي ماڻهو انهن کي ڏسي، ڏسڻ ڇا ويچارو هيو هو ڪسي. ذبح جي نشاني هيس حلق ۾، ڏسڻ ساڻ حيرت پئي خلق ۾. ڏسو ڏيو سر خدا جي جنهن ڏيو سر خدا کي جنهن تو ڏنو، اها عيد قرباني تو مومنو. سچو جيڪو مومن هو الله جو، انهي کي نه سانگو آهي ساهه جو. مصيبت آ مردن سندي ڪس وٽي، سدائين سچن کي آ سر جي سٽي. رکڻ سر اڏي تي ٿا عاشق جوان، پچن باهه ۾ پتنگ جا پهلوان. هاري رت جيڪو مسلمان آ، اهو مسلماني جو نشان آ. برابر ڪسڻ ۾ مسلمان ڪل، نه تنها ويچارا ترڪ ۽ مغل. جتي خون جو ڏيڻو آهي ضرور، اتي ڏيڻ پاڻي سندو آ قصور. اگر مسلماني اسان جي جڏي، ڏيڻ سر اسان کي ٿي مشڪل وڏي. سچائي وفائي اسان ۾ نه ڪاڻ، لڳو نانگ جا آهيون مسلمان. پڙهون پاڪ ڪلمو خوشي سان کرو، مگر عمل کان اسان کي برو. نه غيرت اسان ۾ لبي تر هڪو، گهرائي ويٺاسون مدينو مڪو. موت قيامت اسان کي نه ياد. ڏسي حسن دنيا جو ٿياسين چريا، خدا مصطفيٰ کان وٺون ٿا ڦريا. جڏهن عمل اهڙا اسان جا ڪندا، ڪيو امر تڏهن اسان کي خدا. توهان کان نه بندا پڄي ڏيڻ سر، ڪو سر جي عيوض اوهان جانور. مگر سهڻو سالم بنا عيب جي، شريعت ۾ بالغ بنا ريب جي. وڻي عيب واري اوهان کي نه چيز، وڻي ڪيئن مون کي ڪريو هي تميز. اٿو جٿو جڏهن قبر منجهان حشر ۾، هلي ٿي سواري سڃي سفر ۾. لڳو پل مٿان ٿي فلڪ ۾ سوا، سنهي وار وانگر تکي کان ترار. ادا مومنو هي خدائي امر، بجا آڻيو نه ٿيو بي خبر. خليلي سنت ٿي اسان جي لا فرض، ادا ڪرڻ گهرجي خدائي قرض. دنيادار جيڪو ادا نه ڪري، بلاشڪ يهودي ٿي ملحد مري. ڌڻي بخش تون ڪل اسان جي خطا، محمد صدي ڪر محبت عطا. سدا ٿي گذاريو غلام رسول، پڙهيو مير مرسل تي ڪلمو قبول.